ሰላም زحفتي بلزتي إخا بدعمي إخا جوبز بدعمي إخا جوبز قزللو إنا زحفتي تجأني مريمن كي تحلف النبي جاخي 140 كاري هني كلتا مدقسي صالون كشنا شاور شنت بيت كسرح دلي فيلا جزا مالتي إياه كابسرات جمركي طالع لا نقرني بزيك ألمن سراميكن اسكاو شوعتم يتشح كاو شوعتم يتشح اسكاو شومنتم يتشح يا أخلاني دو بجاخي فيديو سرح لي كاو عدي زلو كا أو عد زلو كا أي أخلكن إنها بلو سوء إلى يجئنا الله نعملة اليوم 140 كاري مدق أسنا سالون كلتا كشنا سلسة شاورنا شنت بيت مالتيو كاو دمو سرفي تسرحيني حيثنياتهم كلتا فيلا تخينو كلتا سرابيسي أريكالو الشي زرزر بتعزبلك المسارات حاويرنا كنسر حينا مالتي كبرت حفتي سلام فتواتين كبرانن أمن العالم تركو نيشانا لي بيتسا بابسالهم هو سلامكم بزحت الرفي بلالي انكو عدما نوشانا لي بسلام نزاهم مالتيو نيلو ما عنتي فيديوز خوون كعني كان تاتر إوازر لهم ني حنت حفتي حتو يحيزا متينيخو برقس تمساسالي النزيز مسل عينت حتو كلوكم يخلي حدا اسكمون كافزا فيديو زيات مهارب لايخم إذا تسفى يقبر حاويرنا نسرح ايو حدش تسخونكم سبسكرايب دبرا زخونكم كعا لايك شرنا قوركم عبارتاتو عني لايك شرنا تقور لي كابلبي ايازا مسكن مالتيو እንግዲህ ሐፈሻዊ 140 ካሬ ክንደ የሰራህት ልኩምኒ ማለትዩ በቪላ ተቆይኑ በቪላ ማለት ቆርቆሮ ዝخدን እዩ እዚ ማለት ፎኦስ ይሰራሐን ዘልክንያቱም ፎኦ ተሰርحو ኮይንኩም ደረጃ ስለዘለዎ ታ ደረጃ ስትበልዕኩም ያና 2 ሜትር ማለት እዩ ስለዚ ቪላ ገዛ እንደ ሐቲታትን በቪላ ገዛ ከኸዳ ከለኹ ደሞ ሳሎንና መደቀሲ እንሂ ሓደ كلتا سالون مدقسي كلتا عم مدقسلو شنت بيت شنت بيت هين اوزرمو سالونا مدقسي كاو عني كشنا سلستا كلتا سرابيسنا كشنا سالونا مدقسي كلتا سرابيس كلتا 4 كشنا حموشتا كلتا شنت بيتن حموشتا خلاصن مس سرابيس مس كشنو مالتيو زحفتي كنت حتى نزلا كشننا عند شنت بيت سالون مدقسي ስለዚህ كان زابلك حاسولكم يوم مالتي حزن أبنت ذاتر يوازن لكم صارت ندانها جامع زبهالله جامع مالت نتحت متر حزي زي بوتالي صنعيو نيا عدوا بوتا ايزي نيا عدوا بوتا بطعمي صنعيو قا كوح ايو حزي بخباب مقالة تخينكم ويكعني بخباب خصوم تخينكم كل وخلو ينبر خصوم كيري فلتن مقالون يفلتن مقالسي منقد بزرقات هزيخون يفلتن جن كبحال كله وهالكأي بحال إنه حزي استمريت نص بدعم قطعته اللي دحنا حامل اسك عزوز صنع حامل اسك عزور اسك عزركب 3 متر ونكور ريخل كم مريتو ني عدوق بدعم تنكراس لزخونه 3 متر ونه يورد متر 50 اخليو فيلا تخين دمو متر 20 بقى فيلا تخين متر ون اخليو مالتي إن بني عدوق بتصنع بوتا غيره نايكون بوتا يفلطن ግን بتصنع بوتا غيره نتحتي فيلا لزخونه متر ياخلك الى بحنت متر نحسبها مالتي حزي الشي حنت مترو مالتيو نياتهم سالون هيكي حز سالون ب4 يا مازن 4 كولن هيك غدو مدقس اغونا كلتا هولن خدوسخلا شدشتا بتحنت غونا دمو كشنن هياتك كلتا هولن شومنت هولن يليكلو سالون كنا مدقسي خي انا نكشنخي شومنت كولن بچا ينزلينخ زليخنا شومنت كولن دمو حابيرنا نسرحيا مالتيو نحنت كولن ب4 تفرجلك سرح القيا ويم دمو بشدش تفرجير أكثر حلقية شدش رمو بعد 10 تغيير أكثر حيو مالتيو 4 تون أخليوه دحين جن بشدش تغيرنا نسرحيه بتتأنكر راس راحة سلازي نتحتي حاجة مترو يورد ينتهلنا يوم حنت مترو مالتيو بشدش ترمو خندي تخون لا كبرات حواتي نتحتي حاجة مترو يقعد ينتهلنا يوم بشدش تفرا حنت برت مالتيو حنت برت قد أني يكون رجل يكون كابعل شومنتيهم بعد 10 تخزخون يكون برد نقومته 10 سنتيمتر يو عبيتهم بوتا نقومته 10 سنتيمتر يا سلازي 10 سنتيمتر زيا حنت كولن انتاج اما حنت متر نحت ورد لنا يا قماش برت اخلك كلام مالتي قماش برت سي ጫማ
ተውርደካ ጫማ ማለት ዝትርኢ ዘለካ እዩ ኣብ ትሕቲ ጫማ ደሞ 1 ሜትሮ ንጎኒ 1 ሜትሮ ንቁመቱ 1 ሜትሮ ደሞ ኣሎ ከምዚ ረብራብ ዝርብራብ ኣብ ልዕሊኡ ጠጠው ተብለ እቲ ጫማ ንሱ ደሞ 1 ፈረቓን ይኣኽለከሎ ማለት እዩ ስለዚ ፍርቂ ናይታ ጫማ ኔትኪ 1 ፈረቓን ደሞ ኣብ ታሕቲ ኒሄኪ ክንደይ ይኸውነሎ 2 ብረት ወዲና ኔና ማለት እዩ 2 ብረት እሺ ሓዙ ንስኻትኩም እውን ደምሩ ሓግዙኒ 2 ብረት ኣብ ናይ ጫማና ኣብ ናይ ታሕቲ ረብራብ ዝግበር 2 በፂሕና ኔና ኮለን ደሞ ናይ ክገዛ 3 ሜትሮ ድዩ 4 ሜትሮ ድዩ እንድዒ ዝሮ ብ3 ሜትሮ ገይረ ክሓስቦ እያ 3 ሜትሮ ናይታ ገዛ ቁመታ 40 ሴንቲሜትር ደሞ ወላ ደሓን ቪላ ገዛ ብጣዕሚ ነዊሕ ጌርካ እዩ ዝስራሕና بخندك حاسوي مسلكم ب4 متر كحاسوي كنياتهم فيلا سلازخوانا مؤصل بمؤات جزي مؤاتي بقرر جزي رم قرريو سلازي بطعمي نويح كخونا لو بخندك يرك حاسب أي أنا ب4 متر سلستن 7 وي سلستن سوسان كاب سلستن سوسان اسكاب سلستن 7 زلو نايت جزا قومتو طقالاي ايو 30 ወይ 40 ደሞ ቢም ዝእሰሮ ዙርያ መላሽ ናይ ግድኒ ቢም ክእሰር ማእኸሉ ኩላሙሉ ቢም ኣሲርካ ይወዶ ገዛ ዝስራሕ ስለዚ ናይቲ ቢም ደሞ ካብ 30 እስከ 40 ይወ የለሁ ዝሮ ናይቲ ብረት ጠጠው ዝለስ 4 ሜትሮ እዩ ማለት እዩ ስለዚ 4 ሜትሮ እንድሕር ኮይኑ ተን 6 ብረት ክንደይ ይወድእ ኣለዋ نحنت كلن بشدشن أطون تحت الكينا كندا يودالو كل التفرة أيخنا 4 تفرة يودكم اللون مالتيو يكرت حواتي أنا يتجاجي نقومت ب4 سكاب بيم 4 متر توديكم بشدش تفرة ويكعب بشدش حبات أطوتها بالكم ما تاخلن مالتي حزيا شدش تفرة نها ورا ب50 مالتيا كلتا يودكم اللون حزيا عنتو خنديلنا نيرنا شو مونت خلني أخلك يلك نيرة شو مونت كرامح بخلته عندي مسألة 16 برات مسألة كلونايتن كلن بتشاز بلا مالتيو عنتو دمو تايلنا نيرنا حدن فرعان ناي جاما اسكاب ناي ربراو ناي تحت مريت ناي لعلومو قماش لنا نيرنا كلتا نيرو الشي سلازي 16 فرن إلنا يلنا ناي كلن ناي تحت دمو كلتا مالتيو كلتا كرابح بشمونتا 30 كلتن برت بزحنا نينا مالتيو 30 كلتن بزحنا نينا خاوخ عني 30 كلتر مالتيو بزحنا نينا ناي منتاي قرينالو ناي تحتي ناي بيمنا ناي لعلي ناي بيم مالتيو اذا تريغو زلهم زرا يملشو ان دم ما اخلو انتنيو لي سلازي زي ارمن حسابه زي اخ عني سالون نقومتو بحمشت متر غيرك حسب الكيا سالوننا مدقس ب5 متر كشنا دمو ب3 متر غيرك حسب ايو مالتي انا مالتي كرات حواتي كندي اوصي اوري لما ميرا مزيلكم لهو برقص زين بتشا زي كاهلاي خلا وي كوحد وي كفزح يخلي برقص مالتي كن حفشها مفلت كونكم اليا بعلتكم كنت حاسبوا تخليهم بتاع انا زحوكم مسارات غيركم مالتي ان سالون امتو حمشتا مرقسو امتو حمشتا ني قون خعني سالوننا مدقسي قون سلازخانة سالون ناي سالوننا ناي مدقس مالتيو 10 متر يغيرو يكنياتو 140 كاري سلازخانة 10 ب14 اتمز سلازي سالوننا مدقس بتي بيت 10 سلازخون 10 متر كم زلو يكحزو مالتينا بيانس سالون 6 متر هيويو سالون 6 ب5 مدقسي دومو 5 ب4 يغيرو يوم مالتيو تا كاوخ عنا ما اخلو ناي بلوكيت كوصيو ناي كولن كوصيو منامن سو ችግር ይውልን ግን ናይት መሬት ስፍሓት ተጠቃላይ ዝነግራኩም ዘለኹ ማለትና ሳሎን 6 ብ5 ኒ ጎኒ በቤት 16 በቤት 14 ደሞ 5 መደቀስኩም በቤት 14 5 በቤት 14 ማለት ያጠቃላይ 6 ብ4 ማለት ይከዓ 6 ወይ ከዓኒ 4 ብ5 መደቀሲ ስለዚ ምስ ቢማ ማለት እዩ ምስ ቢማ ናይ ታሕቲ ኮለንና ቢም ሱሳን ሓደን መጺ ኣምጺእኒኹም ማለት እዩ ናይ ቢምና ናይ ኮለን ሱሳን ሓደን ኣምጺእኒኹ ወይ ክልተ ሰለስተ ፍረኽ ጎለኩም እዩ ከዓ ክልተ ሰለስተ ፍረኽ ዝያዳ ትርፍ ክመጸልኩም እዩ ማለት እዩ ብታኣነ ዝሓሰብክዎ መሰረት ግን ሰረቱ ብ1 ሜትር ገይረ ይሓስብዮ
مترن فرقان كوني خير كلتا متر كوني خير ويكع 7 سنتيمتر كوني خير ناتاتكم تأنا زحاسو زلخو جن لب بلوه ምክንያቱም يعني حساب ከይትዋዛገው ማለት እዩ ስለዚ ኣብ ናይ ላዕሊ ደሞ ክድመር 29 ኩስ ከለየ ተይሰዓ ብረት መጽንዮ ማለት እዩ እንግዲህ ተይሰዓ ብረት ክራባሕ ብሽሕን 550 በዓል 12 ፍሬ ማለት እዩ 139 500 መጽዩ ያ 140 ሽሕ በልዎ ካኡ ክድመር 50 ኩንታል سمنتو كفزح كوحد يخال جنب 50 ኩንታል ገይረ ክሕዞ እያ ቢላ ስለዝኾነ ምንም ህደም ይውልን ናይ ሰረትና ናይ ቢን ብቻ እዩ ክድመር 50 ክራባሕ ብሽሕን 300 ክሓስወ እያ ብሽሕን 300 204 ሽሕ በጽና ነና ግድን ሓደ ቢያጆ ጸጸር ደሞ ግድን ሓደ ቢያጆ ከተውርድ ይኹም ክድመር ሓደ ቢያጆ በኸባቢና ስካብ 38 ሽሕ እዩ 38 ሽሕ ተይልኒሁ 242 ሽሕ በጽና ነና ሕጻ ደሞ በኸባቢና 35 ሽሕ እዩ ስኻትኩም በኸባቢኩም ሕሰብዎ 35 ሽሕ ተይልኒሁ 277 ሽሕ በጽሕና ነና ማለት እዩ ካው ኸዓኒ ናይ ሚስማር ናይ ሽቦ ምናምን ኩሉ እዚ ደሞ ስለበ ጋጣም 50 ሽሕ ከእትወለየ كدمر 50 شح تيلنيهو 327 شح بصحنا نينا ማለት እዩ ናይ ሰራሕተኛ እዚ ኣን ክሰርሕ በኸባቢና ክድመር እስካብ ኣብዚ ሕዚ ግዜ ቢያንስ ዋይ በቃ 50 شح ሆ ያንስ ከ50 شح ብላዕሊ ይሰርሓ ድዩ ንሳሎንና መደቀሲ ክሽነ መረ እዚ ሽንተይቱ ግን ይቆፍርን ስለዚ ታይዱ ተዘንጋያ ብረቱ ግን 12 ይሰብር ዘለን በይ 14 16 ዝኸበደ ንምስዋሮ ጸጋም ዝኾነ በቃ በ50 ሽሕ ክሓስባ ያነ በኸባቢኩም ደሞ ሕሰብዎ ማለት እዩ ያቱም ብዙሕ ስለዚ ይኾነ 50 ሽሕ ገይር ሓሲበ ያኒሁ ክድመር 50 ሽሕ እስኪ ቆይ 50 ሽሕ ናይ ሰራሕተኛ ይወዩ 377 ሽሕ በጽሕና ነና ማለት እዩ ካሊእ ማንታይ ዘንግዕ ደ ክብራት ኣሕዋተይ ቆርቆሮ እዩ ኣሃ ቆርቆሮ ማለት እዩ ቆርቆሮ ቢያንስ ቆርቆሮ ባዕልስ نحد زينغو 50 نحد زينغو سي شح قرش تخينو 50 زينغو توديكم 50 شح مصلو معناتو كدمر دمو 50 شح نتولينا 50 شح تينا لنينا 427 بزحنا نينا كاو ناي اوم نيو اوم يافتو طعيطعهم تገዙ ንሱጉን ንሓንቱ ኦም በኻበስ ካብ ሽሕን ገለን እያ 50 ኦም ደይውደኩም ይኸውን እንዳይ በጋጣሚ ኦም እንኳን ይፈልጥን ግን ደሓን ሓደ 100 እንደሞን ሃቦ 100 ደን ሃቦ 100 ኦም ይውድራ 100 ኦም ይውድን ዋይ ግን 50 ገርና ንሓዞ ክድመር 60 ሽሕ ማለት እዩ 487 ሽሕ በጽሕና ነና ማለት ጋይስ ወይ ለዚ ያው እዚ እንታይ ደሚርና ነና ናይ ሕጻ ናይ ጸጸር ናይ ሲሚንቶ ሕጻና ጸጸር ያ ብርግጽ ሓደ ቢያጆ ሕልፍን ትርፉን ያኽለኩም እዩ ምክንያቱም ሳለ መደቀስ ክሽነ ብቻ ያ ሽንት ቤት ደሞ አፍታ ናይ መደቀሲት ባዕሊታ ያ ግን ተማእኸል ዝንሄ ዝኳዓት ሽንት ቤት ንሱ አይቋጸርክውን ካንሾላ አይቋጸርክውን ናይ ሳሎን መደቀሲት ክሽነ ብቻ ያ ናታ ብረታው ዜናታ ኮለ ናታ ናይ ግሬድ ቢም ብረት ሲሚንቶ ሰራሕተኛ ናታ እዩ ሐዚ ታይ አሪክመሎ ክልተ ሰርቪስና ሓደ ሽንት ቤት እና ደሞ ዝርያ መላሽ የኻንሾሎ ይአሪክመሎ ስለዚ 487 ሽሕ በጽሕና ነና ምስ ቆርቆርኡ ምስ እምኑ ምስ ሰራሕተኛ እዚ በኸባቢና እዩ ንኣብነ ሰራሕተኛ በ50 ሽሕ ይሓስዮ በኸባቢኩም 100 ሽሕ 200 ሽሕ ክኸውን ይኽእል ማለት እዩ ኸባቢና ግን ከ50 ሽሕ ብላዕሊ ይሰርሓን ምክንያቱም ቁዕት ኣቢሎ ሰሪቱ ኮለን ጠጠው ኣቢልስ ምኽዳን ብቻ እያ ኣሃ ለካስ መኽደን ብቻ ኣሃ መኽደን እውን ባለዩ እስኪ ናታ መኽደን እውን ሓደ 50 ሽሕ ደማ ወስኸላ 450 ሽሕ ማለት እዩ 537 ሽሕ በጽሕና ነና ኣብ መኽደን እውን ወልኻዮ ማለት እዩ ስለዚ ጋይስ ወይ ከምዚ በጽሕኒኹ ብድሕሪ እዚ ደሞ እንታይ እንሄኩም ናይ ኮለን መከፋፈል እንሄ መለመጽ እንሄ ምናምን እንሄ ያው ናብ 1 ሚልዮን ይኻይደሎ ማለት እዩ ካብላ ዓል ዘሎ ሒሳብ ተሰሪሐ ደሞ ብዙሕ ግዜ ክውድእ እዩ እና ክብራት ኣሕዋቴ ዝረዝሮ ቢያንስ ናይ ብሎኬት መለመጺ ማዕጾ ሰራሚክ ዝረዝሮ ተቐንድ አንድ እንዲዝቃር ዘሎ ኣብዛ ንምብጻሕ ስለዘለትኒ 800 ሽሕ ዶ ያኽለኒ ስለዘለትኒ ብትናቴ ከባቢ ዘለኽዎ ቦታ ግን 800 ሽሕ ኣይውድእክን ካብ 560 እስካብ በቃ 537 ሽሕ መጽያኒ ሃብታ ኣነ ዝሓሰብኩዋ ግን
كوسك قنص سلازي خيل بتلي أمني سرحتني عوي في اللي اللوي عوي حزر زين خسر حالي هي كل تميت شحكولو هي خل أنا كن بحمسة شحية حسيويو سلازي أتي زولكم ما ترى زبرت من قبل خمسة عين ثيركم تصرحوا وتخليهم تمشكن كون تسفى قبل كبرات حواتي لايك شير سبسكرايب وارمو أي ترسعوا حسابيتهم ون أكومنت صحف لي مالتي بس خلا مدن أنا رمو كسر حلكم إياه እና ያው አነ እዚኣ ክልያ ሰሰናዮ አይባ